دئدی: «کشف ائله، قارداش، منه بو جریانی. دوشن مشکله کیمدیر خطرگاهدادیر جانی؟ مخاطب کیمی ائتدین، ائدیرسن بو ندانی؟» احسن. قبیرده بیر ان‌شاءالله. باجی، عرصه‌یه دؤن باخ، قولاق وئر ائله دقت. او سس کی منی سسلر، وار اوندا نه ملاحت. چکین روحی بدندن، اورکدن آل او طاقت. چاغیردی منی اکبر، اونا ائتدیم اجابت. علی جان بالا، بئش، علی لبه، لبیک، لبه. سسون، سسون نییه گلدی؟ احسن، سسون نییه گلدی؟ هایاندان هایا؟ حالا لبیک. و حرم آهوسو هاردان دوشوب بئله کمنده؟ تاپیب علی اونا صیاد، سالیبدیر اونو بنده. گؤروبلر خط و خالین خرام ایله گزنده. او